بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اڄ جمعرات دی ݙیہاڑ ہے، 1 تاریخ ہے صفر المظفر دی، 16 تاریخ ہے جولائی دی، اور 31 یا 32 آہڑ دی۔ ساوݨ کل لڳݨے انشاءاللہ، جیندے ہوسوں تہاکوں ݙسیسوں ساوݨ دا کل۔ میں ممتاز طارق، تساں ݙیہدے پئے وکھری ڳالھ۔ امید ہے سارے سڄݨ خیر صلاح دے نال ہوسو۔ اڄ دی ویڈیو دے وچ کل چوٹی دے بندے دے نال ہک حادثہ تھئے، بھڑاند تھئی ہے کوٹ چھٹہ دے وچ بائی پاس ہوٹل دے اتے۔ میں اوندے ہک منفرد پہلو دے اتے ڳالھ کریساں، ولا اوندیاں تھوڑے جیہاں تہاکوں وجوہات ہی ݙسیساں۔ اوندے علاوہ پاکستان دے وچ بے غیرتیاں ٻہوں زیادہ ہن، ہک ٻئی بے غیرتی دا اضافہ تھی ڳئے۔ ایں ڳالھ کوں ضرور سݨسو، لیکن ویڈیو دا آغاز کریساں میں ایں ڳالھ کنے کہ حکومت ہݨ فیصلہ کریندی پئی ہے، سوچیندی پئی ہے کہ بھئی اساں تیل پٹرول دیاں قیمتاں ہفتہ وار دی بجائے روزانہ دی بنیاد تے کروں۔ مطلب ہے اڄ پٹرول the rate ہوسی 300 روپے، کل جیڑھا بݨدا پیا ہوسی اوہو بݨیسوں۔ میکوں سمجھ نہیں آندی یار، اے ریاست ہے، پاکستان ہے، ملک ہے یا کوئی ہٹی ہے؟ اچھا، ہٹی وی میں لائی رہ ڳیا، چلائے سے ہٹی کوں۔ ہݨ میں شہر دے وچوں جو ونڄ ہک سودا گھنداں، فرض کرو چینی دا کٹو گھنداں 5 کلو والا، او میکوں جیڑھے ریٹ تے ملدے، میں اونکوں کیلکولیٹ کرینداں کہ میکوں اے اتنے روپے کلو ملیا پئے، ہک ادھ روپیہ میں یا 2 روپے اپݨا منافع کلو پچھوں رکھ کراہیں تے میکوں ویچݨا ہے۔ ہݨ میں گھدی آنداں کھنڈ اتھوں کنے اتنے دی، جیڑھے ویلے میں دکان تے پڄداں، او ریٹ کجھ ٻیا تھیا کھڑا ہوندا ہے۔ اونکوں میں پتہ نہیں کیویں وچیساں، کیا کریساں۔ ہݨ تیل پٹرول دے تے ایہو جیہے مطلب اے سسٹم ہی ہن پئے کہ اینکوں ݙو ݙیہاڑے لڳ ویندن اندے ہوئے۔ ݙیہاڑا تے خوامخواہ لڳدے۔ گھدے وے پٹرول جتنے ریٹ they اتے، او جیڑھے ویلے پمپ تے آن لاہسی، اوندے ویچݨ the time ہوسی، اوں ویلے ریٹ ٻیا ہوسی۔ انہاں چیزیں کوں پتہ نہیں کیویں سنبھالیا ویسی۔ میں اے سمجھداں کہ ایندے نال جھیڑے جھڳڑے تھیسن، لڑائیاں فساد تھیسن، کیونکہ لوگ ودن ہݨ اکے پورے تھئے ودن۔ ہݨ اڄ جئیں پٹرول پوائے، فرض کرو 302 روپے لیٹر، او سویرے جیڑھے ویلے آندے اوں کنے منگدو 305 روپے لیٹر، ظاہر ہے اونکوں اوکھا تاں لڳسی۔ پچھے لوگ بہانے ودے ڳولیندن۔ اے سوچ گھنو، حیران ہوں یار۔ او سرائیکی دے وچ ہک مشہور جملہ ہے، پلیا کھاں حیران ہوں۔ پتہ نہیں اے ملک کیویں چلسی۔ اللہ تعالیٰ اینوں ذرا رحم کرے۔ ہݨ ملکی صورتحال دی ڳالھ پئے کریندوں تے عدم تحفظ ہے۔ جاہ جاہ دے اتے لڑائیاں بھڑائیاں، لوگ اپݨے فیصلے سڑکیں، چوکیں، چوراہیں دے اتے کریندے پن۔ میں ڳالھ کریندا پیاں چوٹی زیریں دے آدمی ہن، معروف کاروباری رمداݨی برادری دے۔ او کوٹ چھٹے دا بائی پاس ہے، چوٹی زیریں نوں روڈ اݙا ہو ویندے۔ انہیں سوچا ہوسی بھلی اتھیں ٻہہ کریں تھوڑا ریسٹ ہی کروں، چاہ ہی پی گھنوں، پچھے گھر ݙو ویسوں پئے۔ ݙسیندن کو انہاں دیاں مخالفتاں وغیرہ ہن، میں اوں موضوع کوں ڈسکس نہیں پیا کریندا کہ ریزن کیا ہا۔ اتھائیں کجھ بندے آ ویندن، او لڑائی بھڑائی شروع تھی ویندی ہے۔ میں ویڈیو ہے پئی، تساں ݙٹھی ہوسی سوشل میڈیا، میں او لا نہیں سڳدا کیونکہ پالیسی دے خلاف ہے۔ اسلحہ ہے ہک تاں اوں ویڈیو دے وچ، ݙوجھا فائرنگ دی آواز ہے، چیخ و پکار دی آواز ہے، او الاؤڈ کائنی، او خراب تھی ویسی کم میݙا، میں او ݙکھا نہیں سڳدا۔ تساں سوشل میڈیا دے اتے ݙٹھی ٻیٹھے ہوسو، امید ہے یا ݙیکھ گھنسو۔ میں جیویں تہاکوں آکھیے، میں ایں پہلو دے اتے غور نہیں پیا کریندا کہ ایشو کیا ہا۔ میں ڳالھ پیا کریندا کہ ہک چوک ہے، اوندے ݙو پاسوں روڈ پئے تھیا، مصروف ترین روڈ ہن، کوٹ چھٹہ شہر ݙو ویندا پئے، ٻیا بائی پاس ہے، ٻیا چوٹی زیریں ݙو ویندی پئی ہے ٹریفک۔ یعنی او ہک تکون دے وچ ٻیٹھن تے بندے کھٹڑیاں دے اتے گاݙیاں رکھی کرائیں تے اپݨا چاہ ٻیٹھے پیندن یا جیڑھا کجھ ٻیٹھے کرن، اتھائیں بندے آ ویندن موٹر سائیکلاں دے اتے چڑھ کے، انہیں دی تھی ویندی ہے لڑائی۔ ہوٹل دے اتے ٻئی کہیں جاہ دے اتے مخلوق ہووے نہ ہووے، پاکستان دے ہوٹلیں دے اتے تھوک دا حساب بندے ٻیٹھے ہوندن۔ بے شمار، پتہ نہیں واندے لوگ اتنا کیویں ون، اے میکوں پتہ کائنی۔ بہرحال، تے اے ساݙا موضوع ہی نہیں۔ ٻیٹھن تے مخلوق ٻیٹھی ہے، لڑائی بھڑائی تھیندی ہے، ٹھاکا ٹھوکا تھیندے، ݙیہدے ٻیٹھن لوگ لڑے پئن، لیکن ہولے ہولے ہکڑ ݙکڑ تھیندے کرائیں اتھوں نکلدن ویندے۔ اچھا، پنجاں بندے دی موجودگی دے وچ پنج آدمی یا چھی آدمی لڑ سڳدن یار؟ کوئی بندہ جرات کرے، ونڄ کرائیں انہاں کوں پکڑݨ دی، روکݨ دی کوشش کرے۔ ہاں، چنڳے چنڳے شیر جوان اٹھی کرائیں تے پاسا کیتی ویندن، میں ݙیہدا ٻیٹھا ہم ویڈیو دے وچ۔ اچھا، تہاݙے ہݨ ذہن سوال ہوسی، میں وی ڳالھ کریندا ٻیٹھاں، ایندا ہک ریزن ہے۔ ریزن میں تہاکوں ہک اکھیں ݙٹھا واقعہ سݨویندا۔ میݙے علاقے دی ڳالھ ہے، ہک چوک ہا، پھاٹک دے اتے اتھاں بڑیاں ڈکیتیاں شکیتیاں تھیندیاں ہن۔ ہݨ تاں خیر وسوں شسوں تھی ڳیا ہے۔ وستی چھیناں کنوں جیڑھا چوک پڑانگ ݙو روڈ ویندے، جیڑھے لوک ڄاݨدے ہوسن، میݙی ویڈیو ݙیہدے پئن، انہاں کوں سمجھ آ ویسی۔ اتھاں ہک بندے کنے موٹر سائیکل کھسیا نے، اوں مزاحمت کیتی، اوں لت دے وچ گولی مار ݙتی نے۔ او بیچارہ زخمی تھی ڳیا، اوندی بلیڈنگ تھیندی پئی۔ علاقے دا ہک بندہ اتھیں آ ویندے، او وپار دا کم کریندے، مال مویشی دے وپار دا کم کریندے۔ او جیڑھے ویلے واقعے دے ݙٹھے سی اپݨے اکھیں دے نال، او مطلب اے ݙسݨ پئے ڳئے پولیس کوں کہ اس قسم دے بندے ہن، ہک ہا، ݙو ہن یا ترائے ہن، اینجھے اینجھے کپڑے پاتے ہوندے ہن۔ او جیویں شباہت پولیس والے پچھدن کہ پتلے ہن، موٹے ہن، اچے قد ہن، چھوٹے قد ہن، ایہو جیہاں ڳالھیں او بیچارے چا ݙسین، انہاں ناں لکھ ݙتے نے گواہیں the list اچ۔ یقین کریسو، میکوں مہینے دے بعد ملے، اوں آکھیا میں مکالا ملے بھائی جان، گواہ بݨ کراہیں۔ صرف ایہو کوں سوچا ہمی، وسیب دا، علاقے دا نوجوان ہے، زخمی تھیا پئے۔ وسیب علاقہ ہیندے نال نہ تھیسی، ہیندے واروں نہ الیسی، ٻیا کون الیسی؟ میکوں ونڄے اوہا وسیب والی ایہا کھا ڳئی ہے۔ میں اتنی ذلیل تھیاں، کہیں ویلے آر پی او آفس ساݙی پیشی ہے، کہیں ویلے ڈی پی او صاحب سݙیندا پئے، کہیں ویلے ایس پی دی ایہا انکوائری ہے، کہیں ویلے ڈی ایس پی دی انکوائری ہے، کہیں ویلے ایس ایچ او تھاݨے سݙی ٻیٹھے۔ اساں نہ کم دے رہ ڳیوں، نہ کاروبار دے رہ ڳیوں۔ ݙینہہ سارا ایہے سݙے بھگتیندے کھڑوں، ٻیا کوئی ساکوں گزران دا ہوش کائنی رہ ڳیا۔ بھائی جان، لوگ اوائڈ ہیں واسطے کریندن، کوئی کہیں دے نیڑے نہیں ویندا، کہیں معاملے دے وچ نہیں پوندا۔ اتنی مشکل بݨا ݙتا ڳیا نا صورتحال کوں کہ کوئی الاوے، ڳالھ کرے، او الٹا بجائے اپریشیٹ کرݨ دے، اونکوں سراہݨ دے، او ہتھوں شودا پھس ویندے۔ ولا او بھڳیندے ولا معاملات کوں۔ ہیں واسطے ہر کوئی آہدے، یار پاسا کرو، ساݙا کیا؟ ولا کوئی زیادتی وی کوئی کر ونڄے، تساں کہیں دے نال گھس ویندو، زیادتی کر ویندو، تو ولا تہاکوں کوئی سیفٹی کائنی، تہاکوں کیڑھا تحفظ ہے؟ او پچھلے ݙینہہ اسلام آباد دے واقعہ تھیا نہیں، او ہک فوجی افسر شودا، او چھوہر نال بھڑدا کھڑا جوان، اوں ݙیکھ کراہیں تے او بلوچ بݨݨ دی کوشش کیتی، ایویں چا آکھوں۔ او شودا ول ہے، اوں کہ چھوہر نال کیوں پیا بھڑدیں؟ ہیں ڳالھ دے اتے اوں کمبخت گولی مار ݙتی ہے اوں شودے کوں۔ اوندی جان چلی ڳئی ہے۔ ہݨ لکھ قانون اونکوں سپورٹ کرے، او تاں ہا فوجی، ظاہر ہے اوندا قانون متحرک تھیسی، لیکن کیا تھیسی، اوندی جان تے چلی ڳئی ہے۔ ایہے خبراں، ایہے ڳالھیں ساݙے علاقے دے لوگ ہی سݨدن، ہیں واسطے کوئی کہیں دے کولوں نہیں تھیندا۔ اے پاکستان، کیونکہ قانون دی رٹ کائنی۔ اللہ تعالیٰ ہر کہیں کوں جھیڑے شر کنے بچاوے۔ اللہ کرے اے معاملہ وی خیر خوشی نال انجام کوں پہنچے، جیندے نال زیادتی تھئی پئی اونکوں انصاف ملے۔ باقی ٻی ہک ڳالھ تہاکوں ݙسی ہمی کہ پاکستان دے وچ بے حیایاں عروج دے اتے ہن۔ ہک ٻی بے حیائی میں ݙٹھی ہے۔ او ہک ساݙے علاقے دا ودے تھیا، ٹک ٹاکر ہے، یوٹیوبر ہے، پتہ نہیں کیا ہے۔ اونکوں میں آلی کار الاوݨ ہی نہیں ݙا آندا۔ او چوتا ٻدھی ودے ہیں کم دے پچھوں، کہیں ویلے کہیں ہوٹل the promotion پیا کریندے، کہیں ویلے کہیں ٹریول ایجنسی the promotion پیا کریندے۔ او مدعا ہے جیڑھا چار ٹکے چا ݙیوے، اوندی ونڄ کے پروموشن شروع کر ݙیوݨی ہے۔ او اڳلے جیڑھے میں اوندی ہک پروموشن ویڈیو ݙیہدا پیاں، جامپور دے وچ، ساݙے دیہی جاں شہر دے وچ، جتھاں اڄݨ حالی تک بلوچکی دی خوشبو ودی ہے تھئی، اتھاں ہک تریمت دے سیلون دا ایڈورٹائزمنٹ کریندا کھڑا۔ اتھاں جوان ہک او آڈھ وڈھیر کرویندا پیا، او جوان میݙا سونہاں ہے، او اگر سݨدا پیا ناراض نہ تھیوے، میں ناں نہ اوندا گھدے نہ اوندا گھدے۔ میں ڳالھ کریندا پیاں، تریمتیں دے مساج سینٹر کھل ڳئن جامپور دے وچ۔ تریمتیں کٹنگ کریسن جواناں دیاں، تریمتیں ہݨ جواناں دیاں ݙاڑھیاں منیسن۔ یار، اسلامی ملک ہے نا پاکستان ساݙا، معاشرے دے وچ کیا انہیں چیزیں دی گنجائش ہے کہ ہݨ نائی دا کم، ایہو کم بچا پیا، ایہو ہی تریمتیں چا گھدا ہے؟ اچھا، دکان دے وچ کہیں ٻئے مرد دی غیر موجودگی دے وچ کرسی دے اتے ہک مرد ٻیٹھے، ہوں کنے عورت چوکھے فاصلے دے اتے کھڑی ہے۔ بلکہ میں تے آہداں کہ ایسی پوزیشن ہوندی ہے کہ تریمت دا سینہ جیڑھا ہے، او مرد کوں ٹچ کریندا پیا ہوندا ہے۔ ولا عورت اپݨے ہتھیں دے نال اوندے جسم کوں چھوندی کھڑی ہے۔ نہ او اوندا بھرا ہے، نہ او اوندی بھیݨ ہے۔ کس قسم دے جذبات ابھردے ہوسن؟ کیا ساݙا معاشرہ مزید بے غیرتیں یا بے حیائیں دا متحمل تھی سڳدے؟ اڄݨ کتنی غلاظت چاہندو، کتنی پستی چاہندو؟ یار، کم از کم جیڑھے سوشل میڈیا انفلوئنسر ہن، بجائے ایندے کہ او ایں بے غیرتی دے خلاف الاون، او انہاں the promotion تے شروع تھی ڳن۔ حیف ہے ایسی کمائی کرݨ دے اتے۔ ویسے اللہ تعالیٰ اساکوں عقل ݙیوے، اساکوں سمجھ ݙیوے۔ پاکستان تے اتے رحم کرے اللہ تعالیٰ۔ تساں ساریاں دے مال، رزق، شان شرم دی خیر ہووے۔ تساں سارے اپݨا ڈھیر سارا خیال رکھائے، میکوں دعا یاد رکھائے۔ جیندے ہوسوں، کل ملسوں کہیں وی وکھری ڳالھ نال۔ فی الحال میکوں اجازت ݙیو۔ اللہ حافظ۔ وکھری ڳالھ۔ کیندی وکھری ڳالھ؟ ممتاز طارق دی۔ وکھریاں ڳالھیں، وکھرا چینل۔ سرائیکی وسیب دے سچے رنگ، تہاݙے آپݨے یوٹیوب چینل وکھری ڳالھ دے سنگ۔ وکھری ڳالھ کوں یوٹیوب تے سبسکرائب کرو تے نال نوٹیفکیشن بیل آن کریندے ہوئے آل کرݨ نہ بھلائے۔